السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی، اما بعد۔ جیسا کہ آج کا ہمارا ٹاپک صبح شام کے اذکار، یہ وہ اذکار ہیں، وہ دعائیں ہیں جس کے ذریعے ہم ان کو پڑھ کر اللہ کی پناہ حاصل کر سکتے ہیں، اللہ کی حفاظت میں آ سکتے ہیں۔ اور آج ہمارے معاشرے کے اندر ان اذکار کی معلومات بہت کم لوگوں کو ہے، اور اس کی پابندی بہت کم لوگ کرتے ہیں، جبکہ ہمارے لیے یہ بہت ضروری ہے اس پرفتن دور کے اندر کہ ہم ان اذکار کی زیادہ سے زیادہ پابندی کریں، تاکہ ہم اس پرفتن دور میں تمام قسم کے شروں سے بچ سکیں، شیاطینی شر ہو، انسانی شر ہو یا کوئی بھی شر ہو۔ اپنے آپ کو، اپنے بچوں کو، اپنے گھر کو ہم اللہ کے ذکر سے بچا سکتے ہیں جب ہم اپنی زندگی کے اندر صبح شام کے اذکار کی پابندی، صبح ہم فجر میں اٹھتے ہیں، نماز پڑھتے ہیں، نماز کے اذکار کرتے ہیں، پھر اس کے بعد ہم صبح شام کے اذکار میں سے صبح کے اذکار کرتے ہیں، پھر تھوڑی سی جتنی استطاعت ہو قرآن کی تلاوت کریں، پھر اس کے بعد ہم اپنے معمولات زندگی کے اندر مشغول ہو جائے، پھر اس کے بعد جب عصر کا وقت آئے عصر کی نماز پڑھے، نماز پڑھنے کے بعد شام کے اذکار کی پابندی کرے، پھر اپنے معاملات میں مشغول ہو جائے، نمازوں کے اوقات پہ نمازوں کی پابندی کرے، اس کے بعد ہم سونے لگیں تو بسترے کو جھاڑ کر سونے کی اذکار کریں، سونے کے اذکار مکمل کرنے کے بعد ہم سو جائیں گے، پھر جب صبح اٹھیں گے، اٹھنے کے بعد جاگنے کے اذکار اگر ہم کریں گے تو یہ پوری روٹین میں ہم اپنے آپ کو، اپنے گھر والوں کو، اپنے ہر مال کو، اپنی ہر چیز کو اللہ کی پناہ میں دے دیں گے۔ تو آپ خود بتائیں میرے بھائی، میری بہنوں، کہ اگر ہم اس طرح اپنی پورا دن کو اللہ کے ذکر میں گزار دیں گے، ایسا نہیں ہے کہ ہم کام دھندے چھوڑ کے اللہ کا ذکر کرتے رہے، نہیں، ایک وقت باندھ دیا گیا۔ اللہ کے نبی علیہ السلام نے ان اوقات کے لیے ہمیں دعائیں بتائی ہیں، اگر ہم اس دعاؤں کو پڑھتے چلے جائیں گے، اللہ کی قسم ہے ہمارے اوپر کوئی شر اثر انداز نہیں ہوگا۔ آج ہمارے اوپر شر حاوی کیوں ہے؟ آج ہم یہ چھوڑ کے بیٹھے، آج ہم یہ پڑھتے نہیں ہیں، ہمیں معلوم نہیں ہے، نہ ہم جاننے کی کوشش کرتے ہیں۔ واللہ کئی لوگوں کو دیکھتا ہوں، کئی لوگوں کو بیچارے پریشانیوں میں جوجھ رہے ہیں، مصائب میں جوجھ رہے ہیں، لیکن ان کو جب اذکار بتایا جائے، پڑھائیاں بتائی جائے تو کہتے ہیں محترم ہم پڑھ نہیں سکتے، ٹائم نہیں ہے۔ سوچے جب ہم اللہ کے لیے ٹائم نہیں نکال رہے تو ہمارے معاملات کیسے بہتر ہیں؟ تو یہ صبح شام کے اذکار ہیں۔ جادو، جنات، حسد، نظر اور دیگر دنیاوی تمام قسم کے شرور سے بچنے کے لیے ہمیں یہ اذکار کرنے ہیں۔ اگر جو کرنا نہیں جانتا تو انشاءاللہ وہ سنے، اور جو کرنا جانتا ہے وہ ایک کتاب ملتی ہے حصن المسلم، اس میں دیکھ کے پڑھ سکتا ہے۔ اگر وہ کتاب بھی اویلیبل نہیں ہو پا رہی تو آپ ہمیں واٹس اپ کریں، ہم انشاءاللہ PDF میں وہ کتاب بھی بھیجیں گے اور اذکار کارڈ بھی بھیجیں گے انشاءاللہ۔ تو آپ لوگوں کو صرف اور صرف اس بات کی طرف لانا ہے کہ آپ لوگوں نے صبح شام کے اذکار کی پابندی کریں، اللہ رب العالمین سے ایک رشتہ قائم کریں، تعلق قائم کریں، تاکہ ہم تمام مصائب اور پریشانیوں سے، مشکلات سے نکل سکیں اور اللہ رب العالمین بچا دے۔ تو بلا تاخیر ہم صبح شام کے اذکار کو شروع کرتے ہیں انشاءاللہ۔ اللہ سے دعا ہے کہ اللہ رب العالمین ہمیں پکا سچا اپنا عبادت گزار بندہ، با عمل، با کردار ہمیں اپنا بندہ بنا لے، نیکوں میں شامل فرما۔ اعوذ باللہ من الشیطان الرجیم،
من همزه ونفخه ونفخه. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا
شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. ये 10 दफ़ा भी पढ़ना साबित थे और 100 दफ़ा भी पढ़ना साबित थे। पढ़ने वाले जो लोग हैं बेहतर ये होगा कि वो 100 दफ़ा इस दुआ को पढ़ें, इस कलमे को 100 दफ़ा पढ़ें। बिस्मिल्लाहिल्लज़ी ला यदुर्रु मा इस्मिही शैउन फिल अर्ज़ि वला फिस समा वहुवस-समीउल अलीम। बिस्मिल्लाहिल्लज़ी ला यदुर्रु मा इस्मिही शैउन फिल अर्ज़ि वला फिस समा वहुवस-समीउल अलीम। बिस्मिल्लाहिल्लज़ी ला यदुर्रु मा इस्मिही शैउन फिल अर्ज़ि वला फिस समा वहुवस-समीउल अलीम। أعوذ بكلمات الله التامات من شر ما خلق، أعيذك بكلمات الله التامات من شر ما خلق، أعيذكم بكلمات الله التامات من شر ما خلق. اللهم عافني في بدني، اللهم عافني في سمعي، اللهم عافني في بصري. لا إله إلا أنت، اللهم إني أعوذ بك من الكفر والفقر وأعوذ بك من عذاب القبر. لا إله إلا أنت. اللهم عافني في بدني، اللهم عافني في سمعي، اللهم عافني في بصري. لا إله إلا أنت. اللهم إني أعوذ بك من الكفر والفقر وأعوذ بك من عذاب القبر. لا إله إلا أنت. اللهم عافني في بدني، اللهم عافني في سمعي، اللهم عافني في بصري. لا إله إلا أنت. اللهم إني أعوذ بك من الكفر والفقر وأعوذ بك من عذاب القبر. لا إله إلا أنت. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. أصبحنا على فطرة الإسلام أصبحنا على فطرة الإسلام وكلمة الإخلاص وعلى دين نبينا محمد صلى الله عليه وسلم وعلى ملة أبينا إبراهيم حنيفا مسلما وما كان من المشركين. أمسينا على فطرة الإسلام وكلمة الإخلاص وعلى دين نبينا محمد صلى الله عليه وسلم وعلى ملة أبينا إبراهيم حنيفا مسلما وما كان من المشركين. أصبحنا وأصبح الملك لله والحمد لله. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. ربي أسألك خير ما في هذا اليوم وخير ما بعده، وأعوذ بك من شر ما في هذا اليوم وشر ما بعده. رب أعوذ بك من الكسل وسوء الكبر. رب أعوذ بك من عذاب النار وعذاب في القبر. أمسينا وأمسى الملك لله والحمد لله. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. ربي أسألك خير ما في هذه الليلة وخير ما بعدها، وأعوذ بك من شر ما في هذه الليلة وشر ما بعدها.
رب أعوذ بك من الكسل وسوء الكبر رب أعوذ بك من عذاب النار وعذاب في القبر اللهم بك أصبحنا وبك أمسينا وبك نحيا وبك نموت وإليك النشور اللهم بك أمسينا وبك أصبحنا وبك نحيا وبك نموت وإليك المصير اللهم إني أصبحت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن محمدا عبدك ورسولك اللهم إني أصبحت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن محمدا عبدك ورسولك اللهم إني أصبحت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن محمدا عبدك ورسولك اللهم إني أصبحت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن محمدا عبدك ورسولك اللهم إني أمسيت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن محمدا عبدك ورسولك اللهم إني أمسيت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن محمدا عبدك ورسولك اللهم إني أمسيت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن محمدا عبدك ورسولك اللهم إني أمسيت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن محمدا عبدك ورسولك اللهم إني أسألك العفو والعافية في الدنيا والآخرة اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي اللهم استر عوراتي وآمن روعاتي اللهم احفظني من بين يدي ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوقي وأعوذ بعظمتك أن أغتال من تحتي اللهم إني أصبحت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن محمدا عبدك ورسولك اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم عالم الغيب والشهادة اللهم عالم الغيب والشهادة فاطر السماوات والأرض رب كل شيء ومليكه أشهد أن لا إله إلا أنت أعوذ بك من شر نفسي ومن شر الشيطان وشرقه وأن أقترف على نفسي سوءا أو أجره إلى مسلم حسبي الله حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم يا حي يا قيوم برحمتك أستغيث أصلح لي شأني كله ولا تكلني إلى نفسي طرفة عين رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا صلى الله عليه وسلم رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا صلى الله عليه وسلم
رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا صلى الله عليه وسلم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا صلى الله عليه وسلم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا صلى الله عليه وسلم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا صلى الله عليه وسلم. سبحان الله وبحمده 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 أستغفر الله وأتوب إليك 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 أستغفر الله وأتوب إليك
استغفر الله واتوب اليك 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 اللهم ادخله الجنة اللهم ادخله الجنة اللهم ادخله الجنة اللهم اجرني من النار اللهم اجرني من النار اللهم اجرني من النار اللهم صل وسلم على نبينا محمد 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 یہ صبح شام کے اذکار اس کی پابندی کرنی ہے انشاءاللہ، اور تمام تعداد کے حساب سے پڑھنے والے پڑھیں گے اور سننے والے توجہ کے ساتھ تعداد کو شمار کر کے سنیں گے انشاءاللہ۔ اللہ نے چاہا تو اللہ رب العالمین مکمل عافیت دے گا۔ جن کے ساتھ شر ہیں وہ رقیے کے ساتھ ساتھ ان اذکار کو بھی سنیں انشاءاللہ۔ جو رقیہ ہوگا اس سے شر ٹوٹتا جائے گا اللہ کی توفیق سے، اور ان اذکار سے وہ کمزور تر ہوتے چلے جائیں گے انشاءاللہ، اور آپ اللہ کی حفاظت میں آتے جائیں گے انشاءاللہ۔ کوئی بھی شریر جو ہے آپ کے اوپر شر نہیں کر پائے گا، دوبارہ پلٹا نہیں پائے گا اللہ کی توفیق سے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔